جیویں کہ میں ذکر کیتا، میں کم تے ہی ویندا پیاں، کم تے اساں پہنچ آئے سے الحمدللہ۔ تہاکوں میں کم دا میں وزٹ کرواواں۔ اے کم تے صبح صبح the time, سردی وی ہے، کافی سردی ہے۔ اے تاں پراݨے کم تے کھڑے ہیں۔ اے ݙیکھو پتہ نہیں کیا چال بݨدی ہے، کہیں ٻئے کم تے گھن ویندے استاد، یا ہوں کم تے ساکوں لیندے، کیا صورت حال ہے، کیونکہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میݙا یوٹیوب چینل گلاب ٹی وی۔ امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں سب توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، تاں کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، ٹائم تھیندا پئے 7:30 دا، میں ویڈیو سٹارٹ کیتی ہے۔ انشاءاللہ جو وی کم دا ماحول ہوسی میں تہاکوں انشاءاللہ میں ݙکھیساں۔ تاں ویڈیو پوری واچ کرنی، ویڈیو سکپ نہیں کرنی۔ انشاءاللہ ویڈیو انشاءاللہ بڑا مزہ آسی اللہ دے حکم نال۔ تاں ویڈیو پوری ݙیکھسو انشاءاللہ، اللہ دے حکم نال انشاءاللہ۔ میں انشاءاللہ جتنا میں کم میں کریندا پیاں، اوں کم دا میں انشاءاللہ ماحول ݙکھیساں، تاں کیونکہ میں تہاݙی سپورٹ نال میں چلداں۔ تے ویڈیو نال تساں انشاءاللہ جڑے رہسو، اڳاں ونڄ میں مزید ماحول ݙکھاوݨے۔ جیویں کہ میں ذکر کیتا، میں کم تے ہی ویندا پیاں، کم تے اساں پہنچ آئے سے الحمدللہ۔ تہاکوں میں کم دا میں وزٹ کرواواں۔ اے کم تے صبح صبح the time, سردی وی ہے، کافی سردی ہے۔ اے تاں پراݨے کم تے کھڑے ہیں۔ اے ݙیکھو پتہ نہیں کیا چال بݨدی ہے، کہیں ٻئے کم تے گھن ویندے استاد، یا ہوں کم تے ساکوں لیندے، کیا صورت حال ہے، کیونکہ سلھاں وی کائنی، مختصر سلھاں پئن۔ میں چنائی ݙکھاواں تہاکوں 4 انچ۔ سلھ مکی پئی ہے۔ دھند ہے، کل تاں دھند نہ کائنا ہئی، اڄ دھند پئے ڳئی کافی۔ اے سامݨے گھر بݨیا پئے۔ پاݨی پاتا پئے کھݙے دے وچ، اتھاں مٹی پائی سی۔ کم دا وزٹ کروں، تہاکوں پورے کم دا اڄ وزٹ کرواواں۔ اے بھا آلی کوٹھی، جیکوں آہدے کچن، جیکوں آہدے کیا؟ کچن۔ اے ہے کچن، اے ہے ہال وݙا۔ اے وی کمرہ تھی ڳیا۔ اے ہال ہے وݙا سامݨے والا، اے وی کمرہ تھی ڳیا جو نیچے تالا ماریا ہوئے۔ اے وی ہال تھی ڳیا ݙویں۔ اے وی ہک کمرہ تھی ڳیا سامݨے۔ اے ݙو، اے ترائے، او چار۔ تہاکوں ہݨ پچھوں کم دی لوکیشن ݙکھاواں۔ کیا سیٹنگ ہے۔ ٹائل وی وچ چھت چھت پاوݨ واسطے۔ اے ݙو بݨدے پن باتھ روم، تہاکوں ݙکھاواں۔ اے وی کل چنائی کیتی ہاسے۔ ماشاءاللہ گندم وی تیار تھی ویندی ہے۔ انشاءاللہ تساں نال رہسو، میں مزید اڳاں وزٹ کریساں انشاءاللہ۔